بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آپ کی آنکھوں کے سامنے زمین پر زلزلہ موجود ہے, اسے ذرا کچھ تھوڑی ہی شکل بدلی ہوئی ہوگی جب زلزلہ واپس حسین کی سنانی لے کر زین ڈھلکی ہوئی اور تیر اس قدر پیوستے دوڑے والوں زلجنہ کو زلجنہ ہی اسی سبب سے کہا جاتا ہے کہ جب حسین نے آخری سجدہ ادا کیا تو ان ظالموں نے حسین کو نشانہ بنانے کے لیے کئی ہزار پہکان سے ایک ساتھ یہ نکلے تو زلجنہ نے حسین کے گرد طواف شروع کر دیا. حسین کے گرد اتنی تیزی سے زلجنہ طواف کرتا تھا ایک بھی تیر حسین کے بدن نازک پر نہیں لگا بلکہ سارے تیر اپنے بدن پر لیے. دوڑنے والوں کچھ تیر اس طرف لگے, کچھ تیر اس طرف لگے, تیروں میں تیر لگے, تیروں میں تیر لگے, تو کچھ پر اس طرف بن گئے, کچھ پر اس طرف بن گئے. اسی سبب سے اس کو زلجنہ کہا جاتا ہے. دوڑنے والوں جب زلجنہ خیام میں پہنچا ہے تو ایک مرتبہ سیدہ باہر نے دیکھا کہ زین خالی ہے, حسین رونے والوں یہ وہ زلجنہ ہے کہ جس نے ہمیشہ حسین کو اپنے اوپر سوار رکھا ہے. رونے والوں شام غریباں کی رات نہیں ہے, غریبوں کی شام اسے اس لیے کہا جاتا ہے کہ جو بیویاں بچ گئی تھی, جو بیویاں بچی ان میں کچھ بچے تھے, کچھ بیویاں تھی. اور غریبوں کی شام اس لیے کہتے ہیں کہ وہ شہزادی جو نازوں میں پلی, وہ شہزادی کہ جس کو 18 بھائیوں کا مان تھا, اب شہزادی کی رکھوالی کے لیے ایک بھی بھائی شام غریبہ میں موجود نہیں. وہ سکینہ جو عباس کے پہرے میں سونے کی عادی ہے, اب وہ سکینہ سوئے گی تو کیسے سوئے گی. رونے والوں بی بی نے ایک مرتبہ جلے ہوئے خیمے کی ایک لکڑی کو اٹھایا, مشعل کے طور پہ روشن کیا. ایک مرتبہ بی بی نے بچوں کو گننا شروع کیا. بی بی کہتی ہے میں کلثوم, تین بچے بچوں میں کم ہے. بی بی کہتی ہے شہزادی آپ اس طرف جائیے, میں اس طرف جاتی ہوں, بچوں کو تلاش کرتے ہیں. رونے والوں دو ایسے ظلم ہیں کہ جن پر رونے والوں کا کلیجہ ایک مرتبہ تھرا جاتا ہے. پہلا ظلم یہ ہے کہ جب شہزادی ام کلثوم صحرا میں ان دوڑے ہوئے بچوں کو ڈھونڈنے کے لیے نکلی ہے جو یزید شام کے لشکر سے ڈر کر صحرا میں بکھر گئے تھے. ایک مرتبہ شہزادی کیا دیکھتی ہے, ایک نیلے کی اوٹ میں دو ننے معصوم ہیں جو ایک دوسرے سے گلے بے باہے ڈال کر سو رہے ہیں. شہزادی قریب آئی. ایک مرتبہ جب دونوں بچوں کو الگ الگ کیا تو شہزادی کی چیخ بلند ہوئی, کہا او میری بہن زینب جلدی سے آؤ, ان دونوں بچوں کے سینے پر گھوڑے کی ٹاپوں کے نشان موجود ہیں. بہن ان دو بچوں کا تو علم ہو گیا, حسین کے گلے کا تعویذ ہے. یا ایک مرتبہ بیویاں کہتی ہوئی مکتب میں چلی, سکینہ ہماری آواز سنو تو لبیک کہنا, ہماری آواز سنو تو لبیک کہنا. ابھی یہ آواز دشت میں گونج رہی تھی کہ کٹے ہوئے گلے سے آواز آئی, زینب آہستہ بولو, میں نے سکینہ کو ابھی سلایا ہے. رونے والوں شہزادی ایک مرتبہ بھیا کے لاشے کے قریب آئی, سوئی ہوئی سکینہ کو بول دیا, واپس خیام کی جانب چلی. بی بی نے سکینہ کو سینے پر سلایا ہوا ہے. ایک مرتبہ بی بی نے آواز بلند کیا, حافظ و الحافظین, ابھی حفیظ کی دو قدم نہیں ہوئی تھی کہ نجف کی سمت سے ایک گھوڑا سوار آتا ہوا دکھائی دیا. بی بی نے خوشبو ولایت سون کے کہا, اے بی بیو کھڑی ہو جاؤ استقبال کے لیے, میرے بابا نجف سے آ رہے ہیں. ایک مرتبہ علی کی سواری قریب آئی, کسی بی بی نے رکاب کو بوسا دے کے کہا, یا علی اب آئے ہو جب میرا قاسم ٹکڑوں میں بکھر گیا. کسی بی بی نے قدم چوم کے کہا, یا علی اب آئے ہو جب میرا علی اصغر تہ کربلا سو چکا. کسی بی بی
یا علی اب آئے ہو جب میرا علی اکبر کربلا کی زمین کا زیور بن گیا رونے والوں فاسق بی بی علی کے دل کا بال کر ماتم میں مضروب ہے اب جو علی نے نظر دوڑائی تو کیا دیکھا ایک چار سالہ معصومہ ان بی بیوں میں شامل نہیں ہے بلکہ الگ کھڑی ہو کر آنسو بہا رہی ہے ہر بی بی نے سلام کیا ہر بی بی کا سلام کرنے کا انداز الگ تھا مگر اس معصومہ نے جیسے سلام کیا علی کا جگر تھرا کر رہ گیا معصومہ نے السلام علیکم یا امیر المومنین امیر آپ کو میرا سلام ہو علی تڑپ کے کہتے ہیں سکینہ سلام کو ایسے کیا ہے جیسے تمہارا اور میرا کوئی رشتہ نہیں ہے ایک مرتبہ علی نے اٹھایا گود میں اور کہا سکینہ ایسے سلام کیوں کیا میری شہزادی کہتی ہے دادا میں میرا بابا زبا ہوتا رہا میں آواز دیتی رہی میرے دادا میرے بابا کی مدد کو پہنچو ابھی جب مفتی افغان نے ندا دی تو آپ نے نجف کو چھوڑ دیا میرے بابا جو کہ کہتے ہیں سکینہ تیری شکایت بجا ہے مگر ذرا اپنی دادی سے پوچھو کہ جب شمر خنجر چلا رہا تھا علی کا گلو کس کے گلو کو تھا گردن پر تھی دیکھ میرے گلے پر شمر کی تلوار کے نشان موجود یا حسین یا یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین لے گیا ہے حسین اب جمال غازی گھوڑی تو لے گیا ہے گھوڑ خیمے بھی سلیں گے خیمے بھی سلیں گے کوئی بچتی نہیں رضا ہے Thank you.
sham e gharibaan baabe de samne main kadi beri da na hoi mainu leh de koi chaadar mainu leh de koi chaadar mera baba aa gaya ore to lagaya dana daman gari ore to lagaya sham gari baje na baabe nu ko dasaya main fajar to sari दमान गाजी ओरे तो लग आए على كيفك انزل بالشام ਸਾਨੂੰ ਮੌਤ ਕਿਹੜਾ ਪਾ ਗਈ ਕਾਸੀ ਦਾ ਦੁੱਖ ਨਹੀਂ ਭੁੱਲਿਆ ਅੱਖ ਭਰ ਦੀ ਲਾਸ਼ ਆ ਗਈ ਲੁੱਟ ਗਈ ਏ ਮੇਰੀ ਚਾਦਰ ਲੁੱਟ ਗਈ ਏ ਮੇਰੀ ਚਾਦਰ ਅੱਜ ਸ਼ਾਮ ਰਹਿ ਗਿਆ ਬੰਦ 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 ਇੱਕ ਬੰਦ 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 ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਹਾਰੇ ਬਾਬਾ ਦੇ ਗੁਲਾਮ ਸਲਵਾਤ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਅਲੈ ਮੁਹੰਮਦ ਐ ਜ਼ੁਲਜਨਾ ਤੇਰੇ ਪੀਰ ਦੇ ਸੀਆ ਨਾਮ ਖੁਦਾ ਦਾ ਉਵੇਂ ਗੋਡੀ ਲਾ ਦਿਖਲਾਵੇ ਹਾਂ ਜਿਵੇਂ ਲੱਥਾ ਹੈ ਤੇਰੇ ਕੋਤ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਪੱਗ ਦਿਸਦੀ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਚੰਨ ਗਹਰਾ ਮਾਲੂਮ ਥੀ ਮੈਂ ਓ ਤਰੁੱਟ ਗਿਆ ਹੈ ਤੇ ਸਾਗਾ ਭੇਰ ਲ
ਲਥਾ ਔਖਾ ਖਾਮ ਦੀ ਬੰਦਜ਼ਲ ਤੋਂ ਓ ਯਾਰੋ ਦਰਦਾਂ ਦਾ ਮਜ਼ਮੂਨ ਹਰ ਤੀਰ ਨੇ ਨੋਕ ਓ ਰੰਗੀਨ ਕੀਤੀ ਬੇਕਸ ਦਾ ਸਮਝ ਕੇ ਖੂਨ ਬੀਬੀਆਂ ਦੀ ਲਹਿਆ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ ਖਾਤੂਨ ਜਿਵੇਂ ਤੂੰ ਵਧਾ ਲਾਂਦੇ ਉਹ ਘੋੜੇ ਤੂੰ ਇੰਜ ਲਾਂਦਾ ਨਹੀਂ ਗੋਲੀ ਲਾਈ ਇਸ ਇੱਕ ਬੰਦੂਆ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਡੀ ਦਵਾਰੀ ਕਬੂਲ ਕਰੇ ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਪੁਰਾ ਵੀ ਕੀਤੇ ਵੇ ਗੋਲੀ ਲਾਈਏ ਸਯਦਾ ਦੇ ਮੈਂ ਕੁਲਹਾ ਘੋੜਾ ਦਾ ਨਾ ਲੈ ਰੇਤ ਡਾਢੀ ਗਰਮ ਤੂੰ ਜ਼ਹਰਾ ਦਾ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਜ਼ੀਨ ਤੇ ਬੈਠਾ ਰਹਿ ਮੇਰਾ ਪਾਸਾ ਜਲਦਾ ਵੈਨੇ ਕਰਬਲਾ ਦੀ ਰੇਤ ਡਾਢੀ ਗਰਮ ਸਯਦਾ ਦੇ ਲਹਾ ਪਾਸਾ ਲਾਏ ਮਵਾਲੀ ਵਾਲੋ ਵਸਦੇ ਰਹੋ ਘੋੜੇ ਪਾਸਾ ਲਾਏ ਪਾਸਾ ਜਲ ਗਏ ਆਦੇ ਲਹਿ ਬੈਠੇ ਲਹਿ ਬੈਠਾ ਘੋੜੇ ਨੇ ਚੱਕਰ ਖਾ ਦੇਣ ਹਰ ਤੀਰ ਜ਼ਾਲਮਾਂ ਦਾ ਘੋੜੇ ਆਪਣੇ ਵਜੂਦ ਤੇ ਝੱਲੇ ਫਿਰਦਾ ਰਹਿ ਗਏ ਸਯਦਾ ਦੇ ਵੱਲ ਵੰਜ ਖੈਮੇ ਅਜੇ ਕਿਆ ਵੰਜ ਕਰੇ ਸਵਾਰ ਤਾਂ ਰਿਹਾ ਕੋਈ ਨੀ ਕਿਆ ਵੰਜ ਕਰੇ ਸਾਂ ਤੇਰੀ ਭੇਡ ਕੋ ਕਿਆ ਵੰਜ ਖਾ ਮੈਂ ਤੇ ਕੁਜ਼ੀਨ ਤੇ ਚਾਇਆ ਤੂੰ ਲਹਿ ਬੈਠੇ ਸਯਦਾ ਦੇਵੇ ਮੈਂ ਔਖਾ ਲੱਥਾ ਏਡਾ ਔਖਾ ਲੱਥਾ ਭੇਣ ਸੱਤਰ ਕਦਮ ਤੇ ਦੇਦੀ ਖੜੀ ਮੇਰਾ ਪਾਸਾ ਜਲਦਾ ਵੈਂਦੀ ਸਯਦਾ ਦੇ ਮੈਂ ਲੈ ਬੈਠਾ ਮੇਰੀ ਬੁੱਕ ਗਈ ਤੂੰ ਵੱਲ ਵੰਜ ਖੈਮੇ ਗਾ ਤੂੰ ਇਹ ਪੱਗ ਤਲਵਾਰ ਉਹ ਅਮਾਨਤ ਹੀ ਵੰਜ ਦੇਵਿਆ ਜਿਵੇਂ ਮਾਏ ਲੱਥਾ ਇੰਜ ਨਹੀਂ ਦੱਸਣਾ ਉਹ ਮੇਰੀ ਫਾਤਮਾ ਦੀ ਕੁਬਰਾ ਕੋ ਅੱਖ ਨਾਲ ਆਰਾਮ ਉਹ ਲਹਾਇਆ ਵਿੱਚ ਬਣਦੇ ਪਿਓ ਸੁਬਰਾ ਕੋ ਵਸਦੇ ਰਹੋ ਜੀਂਦੇ ਰਹੋ ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਯਾ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਮੌਲਾ ਸਾਹਿਬ ਸਾਰੇ ਦੁਆ ਦੀ ਵਾਹ ਮੌਲਾ ਸਲਾਮਤ ਰਹੋ ਮੌਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਬਿਸਮੁੱਲਾ ਵਾ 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 ਬਿਸਮੁੱਲਾ ਯਾ ਲਿਆ ਜੋਂਦਾ ਬਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹੈ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਜੋਂਦਾ ਬਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹੈ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹੈ ਕੋਈ ਕਬਰ ਦੀ ਜਾਦੇ ਵੋ ਪਰਦੇਸੀ ਮੁਸਾਫਿਰ ਕਲ ਰਾਤ ਦੀ ਮਰ ਗਈ ਅਰੇ ਹਾਏ ਦੁੱਖ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਵੇ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ
ke sajad muhari ere baba qatl ho da di bas te pandi rahi aaye aaye kal gal de utte rakh ke baba nu bachadi enje aake musalmana enu kyun de dite pore sa chon lahu mar ke veer chuk laash sakina de ronda bazaar vich sajad muhari ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਏ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹੋਏ ਬਾਬਾ ਕਤਲ ਹੋਦਾ ਦੀਵਾਸ ਤੇ ਪਾਉਂਦੀ ਰਹੀ ਗੱਲ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਲੱਖ ਕੇ ਬਾਬੇ ਨੂੰ ਬਚਾਉਂਦੀ ਰਹੀ ਹਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਾਏ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਾਏ ਕੋਈ ਕਬਰ ਦੀ ਜਾ ਦੇ ਵੋ ਪਰਦੇ ਸੀ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ ਕੱਲ ਰਾਤ ਦੀ ਮਰ ਗਈ ਹੈ ਮੇਰੀ ਭੈਣ ਬਜ਼ਾਰੇ ਹਾਏ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਾਏ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਬਾਬੇ ਦੇਖੀ ਨੈਨੂੰ ਤਰਸ ਦੀ ਰਹੀ ਵਿੱਚ ਮਾਸੂਮਾ ਤੜਪਦੀ ਅੱਜ ਰਾਤੀ ਦੀ ਰੱਬ ਜਾਣੇ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਾਏ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਬਚਾ ਗਿਆ ਅਫਸੋਸ ਹੈ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਕਿਵੇਂ ਜੁਆ ਆ ਗਿਆ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਿਵੇਂ ਹਾਲ ਸੁਣਾਵਾਂ ਮੈਂ ਅੱਜ ਸ਼ਾਮ ਗਰੀਬਾਂ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਾਏ ਚੁੱਕ ਲਾਸ਼ ਸਕੀਨਾ ਦੇ ਰੋਂਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਸਜਾਦ ਮੁਹਾਰੀ ਹਾਏ ਸਕੀਨਾ